أدوناي أدوناي أمانوئيل أدوناي تكبرني. سلام كورات بيتساب كم يلخم دحندخم أنا دحني إكزابير مسكن كنت أنا سلام زلخو سلام إكزابير يزحلكم እና በመጀመሪያ ነዛ ቻናሌ ሓድሽ ትዝኾንኩም ሰብስክራይብ በመግባር ቤተሰብ ንኽትኾኑ ብትሕትና ይጥይቕኩም። ነባራት ቤተሰብ ደግሞ ከም ተለመዱ ምኽርኹም ማዕዳኹም ኣይፈለየኒ ናበልኹየ። ሎማዓንቲ ደግሞ ደስ ዝበለትኒ መሃሪ ዛንታ ናይቶም ክልተ ፍቁራት ትብል ዛንታ እየ ሒዘ ማፅለ ኣለኹ ንኣኸብለኩም እየ። እታ ቆልዓ ተወሊዳ ዝዓበየትሉ ኣብ ደቡብ ክልል ውሽጢ እዩ። اتسرحلو كم كلنا حواتنا أب سدة عالم أب كالي هاجري نيرو كم زي إلون ده لو سلست عمت جيرا نبعن نعد نختم اللس حدا عمت يو تاريف وانيرو بتاز ترفت حدا عمت مس حدا ودي بفيسبوك تفاليطها أب فقري أتود بتعمي فتوتو نسدما بتعمي كم زفتوانا جرا حمشت ورحي زاكل حبيرهم يطنحو يداولو حسب يلاوطو فتوين يلا أخو نورو اتوددو نصو زتقم قالات بقى كله نغرو فلي زبل ينيرو بتاقول عدم سو كي سمعت انت وعيلا نعا كبيد ينيرو يخون برمول سونتو رياتو سلازي تفلت فوتو كلا خلان كلون كاب كسادون العلي سلازل اخلا نغورو انت تردأ ركوم كيف وارزقن تلعلت اتودي حد مالتي بنقول دولو تفتو ندخي بلا تقول عدما هو نزل عالم يفتو كاية الى ملستلو اتوجد ما زخن نقر انت دقاري اخلي كتفليني اي تخلني خيبلا تقول لما هو بلوتو لباقن تربشت اتوجد ما اشتون مسز انها فقري معري انا كن قاسا اساي خلنيه كلتي يوم اقري حمات يوم بلا اذا قال لما ابزي ساعات زي سماي وين المدري توححت من نيت كاب مدن قازت على حدا معلتي كترحني خايله سلكو اب اذنو حصوتو أبزي حسب وشتي سلسة ورحي زانيحا حدا نقار والسند إتي ودي زفترو إكزابير مليسو كفوزو كتحنني خاليو أبزي شكر وشتي كفليو أي خالين إلى نرأسها آمنت دحري حدا سومنا بعدي نختم اللس والسند كتريو كم زداليتون نقرتو اتودد مادس ولو نساد ما نبعد تمالسف لك مسا أتوت بيت سوا قديفانا بتنسو زنورلو عدي كدت مسكدت ما نفرتي نسو زلو بوتا مسكدت لك كمنا يمرعا بوتا تيزمسل بوتا يزمسل أب قبوشتي بعنبوا بستفعلالي نقرات بسبات ندا برغرغة زانحا اتفقرني عدما كل تأقرو زي سروحو زتباهال زبالة طبعي صف تخدنو نعي إلو حقيفو يفكرك إيه فقرخي حقنيا نايزل على مخانو تردأ ألخو أنا قنام حموم أيكونكم أيما مخادي خالية نعخن مكماز قورخو ونقريو بلا نسهد ما بحاقوس أنا حق ولا أنت زخول نيرو كم زي قد فكا والسينة نير أيه ولتو كم انتم مهارلو تسفى يقبر التلتات صحب دس ولسان طايا مالتي بطعمي دستلاني بطعمي تم مسيقا يا تنببنا إذا أتمسلنا إلو مالتي زاوير فقرو محروتو سنان يوردلنا حقنيا فقرو يعدلنا إن أحواتي فطاري حقنيا فقري يعدلنا زاوير حقنيا فقري يعدلنا سلامي مهرتي يوردلنا أمن كرا أزبابا زلو بزنا دمو موغازاسي يفتررلو ناول خيه دستيلاتكم شير كوارو أجايش خنهم دمو سبسكرايب أي ترسو أباراتاتو عني مالتيو كاب سدت تماليسة صبا صرح كسر حلو بعتمو تتسفاية مالتيو نازي أتمسلنا يلو مالتي سسنايو